منهنجي جذبات کي سمجهه يار. ڏس صائمه، مان هڪ ڪيريئر اورينٽيڊ ماڻهو آهيان ۽ مان رڳو اهو چاهيندس تون به اهڙي سوچ رک. هون به مان تو ۾ صرف هڪڙو دوست ڏسان ٿو، زال نه. تون اهو واضح ڇو نه پيو ڪرين ته مان ميريج مٽيريل نه آهيان، ائين نه؟ او خدا جي بندي، تون رڳو ڳالهه کي سمجهڻ جي ڪوشش ڪر. ماما مون کي ڪجهه به سٺو ڪونه پيو لڳي. مان ميريج مٽيريل نه آهيان ماما. ڇا ٿيو آهي بابا توکي ڪنهن چيو آهي ائين؟ ماما ڇا مان واقعي ۾ ميريج مٽيريل نه آهيان؟ ڪنهن بددماغ ۽ عقل کان عاري شخص توکي ائين چيو آهي؟ تون ته منهنجي راڻي ڌيء آهين، منهنجي پوپري ڌيء آهين. پڪ اهو عقل کان انڌو هوندو. نه ماما، مان واقعي ۾ ميريج مٽيريل نه آهيان. جيڪڏهن هجان ته هو مون کي ائين نظر انداز نه ڪري ها. باهه ڏينس اهڙي عقل جي انڌي کي. ڇڏي، تون نه رو منهنجي ڌيء، تون نه رو. مان ٿي اهڙي سيکت ڏيانس، تون رڳو مون کي ٻڌاء ته اهو عقل جو انڌو ڪير آهي. مان ان نڀاڳي کي ڏسان ٿي، مان ان جو منهن ڀڃي ڇڏيندس، مان ان جون اکيون ڪڍي ڇڏيندس، جنهن منهنجي ڌيء کي ائين چيو آهي. نه رو تون. ها ڪاشو، ڪٿي آهين؟ بوس، پنهنجي ئي شهر ۾ آهيان. حڪم کپي. منهنجي ڳالهه غور سان ٻڌ. سومل هاڻي منهنجي ڳچي ۾ پوندي ٿي وڃي. تون هڪ ڪم ڪر. سومل کي اڏائي ڇڏيس. جي بوس، مان سمجهيم نه. ته پوء ان جو ايڪسيڊنٽ ڪري ڇڏ. سومل اڄ اسلام آباد جي لاء گهران رواني ٿيندي. هوء اسلام آباد نه پهچي، آسمانن تي پهچي وڃي. حاضر باس، توهان فڪر نه ڪيو، جيئن چوندو ائين ئي ٿيندو. پر. پر؟ پر ڇا؟ مون کي تنهنجي اها پر سمجهه ۾ نه آئي. ڇا مسئلو آهي؟ پئسا گهرجن توکي؟ نه باس، پئسن جو مسئلو نه آهي. اصل ۾ هن وقت سختي جام ٿي وئي آهي. هر جاء تي سي سي ٽي وي ڪيمرائون لڳي پيون آهن. ڪو مسئلو نه ٿي پوي. هن ڀيري سنڀالي وٺجو. اڳ ۾ ڀلا اهڙو ڪجهه ٿيو آهي ڇا؟ تون ان جي ٽينشن نه ڪر. اهو ڪم ڪري ڇڏ. جيڪڏهن هوء اسلام آباد نڪري وئي ته پوء اهو ڪم نه ٿيندو. ٺيڪ آهي بوس، ٿي ويندو. توهان فڪر نه ڪيو. اوڪي. Okay bye. Drama serial پاڇن پويان جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.